محمد وآل محمد. يا حسين ومظلوم حسين ود کربلا جنان حسين وڑی بی بی دے کھلی بیان دکھایا جمع خبرات پیشان زندان دکھایا زندگی میں پوڑی رنگ لگایا عمر مدینہ پاستی گران دکھایا دی زندگی نا خمرتی بیدر دی سرن بیل دماش کری ازغار دی وڑو چل کے پت کیوں نہ کسا فاطمہ خارونی ازغار دکھایا مظلوم